دومی چیز واجہ ذکر کو، وأد البنات، اے اوں حرام ہے۔ وأد البنات یعنی جنین چکانی کشگ و آہانی کل کنگ زندہ ہاتی۔ اور اے پیسرا بیتگ، جاہلیت زمانگا عربانی توکا اے سک باز بیتگ۔ در روچ مرچیگا بازیں علاقہ ہستیں کہ آ وقت کہ جنین چک آ پیداگ بیت، جنین چکے آئی بیت، گڑا آ وش نہ ایں دلا، چیا منا اے جنکے بیتگ۔ بازیں ما قصہ اشکتا کہ مردین وتی جنین سونا ہوں دیاں، پرچی تو جنین چک کارے، بچک نیارے۔ اے اللہ ءِ حکم ہے، اللہ ءِ امر ہے۔ اللہ تعالی یکیا سجینا جنک دا اور یکیا کہ ہستیں سجین بچک دا اور یکیا اللہ تعالی دوئین دا اور یکیا اللہ ہچ نہ دا۔ اے اللہ رب العالمین ءِ حکم ءِ، عظیم ءِ، امر ءِ، تقدیر ءِ، فیصلہ ءِ۔ چم واسطہ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم وأد البنات ذکر کو۔ انبیاء کرام ما شو بچاریں، علماء ذکر کتا کہ آہاں یہ ہستیں بازینا لہتیا اشکیں جنک بیتگا۔ لوط علیہ الصلوۃ والسلام بارہ کہتے ہیں۔ اور مئے نبی صلی اللہ علیہ وسلم اللہ جنک و بچک داتا۔ اور ہمے پیم عیسیٰ علیہ الصلوۃ والسلام ایا انچو گوشن چک نہ بیتگ، حالانکہ پیغمبر چک نہ بیتگ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ایوکا بچک بیتگا۔ ہمے ڈولا یعنی علماء ذکر کنا تاریخا، تو اے اللہ جل جلالہ ءِ مرضی ہیں۔ ادا واجہ رسول فرمائیں، وأد البنات، جنین چکانی، جنکانی، اشانی کل کنگ اور اشان گار کنگ، اشانی قبر کنگ، زندہ ہاتی، اشان کشگ، اے ناجائزیں، حرام ہے۔ اور اے آہانی رسم، آہانی رواج، آہانی توکا اے چیز ہستا، واجہ حرام کو۔ اللہ تعالی حرام کتا اے چیز، اے قتل ہے۔ اور پدا قتل ہے، ہنچیں قتل ہے کہ وتی ہما کہ نزدیک تریں تئی جان ٹکریں، شے گیشتر جرم ہے۔